با درود به بینندگان بینیاد گرامی رادیو زودی، ساعت با وقت پراگاده هست و من شالو گلخوجه با خبرهای تازه در خدمت شما و فراموش نکنید که برنامه خبری داریم 30 ساعت پس که تقدیم شما می شود. با گزارش‌های روز و شما رو در برنامه من منتظر خواهم بود. روز 30 октябр در دوشنبه جلسه یکجای وکیلان مجلس نمایندگان و اعضای مجلس ملی تاجیکستان برگزار می شود. در این باره 15 октябр قرار رئیس پارلمان محمد طاهر زاکرزاده به تصویب رسید. مقامات سبب جلسه یکجای را توضیح ندادند. خبرگزاری آزیا پلوس نوشت که قرار است در آن روز امام علی رحمان همچون پرزیدنت تاجیکستان سوگند یاد کند. خبرگزاری با تکیه به منابعش نوشت در این مراسم گذشت نظامی صورت می گیرد و مراسم در کاخ سامان و قصر ملت برگزار می شود. بنابر قانون اساسی تاجیکستان رئیس جمهور بعد انتخاب شدنش در جلسه یکجایی مجلس نمایندگان و مجلس ملی سوگند یاد می کند. انتخابات اخیر پرزیدنتی در تاجیکستان روز 11 اکتبر برگزار شد. کمیسیون مرکزی انتخابات گفت که امام علی رحمان در مقایسه با 4 نامزد دیگر رأی بیشتر به دست آورد. بار پنجم رئیس جمهور شد. مخالفان در داخل و خارج تاجیکستان نتیجه آوازدهی را نپذیرفتند. دادگاه نویای عینی ولایت سوخت یک مرد را با گناه کشتن همسرش 11 سال از آزادی محروم کرد. حکم روز 14 اکتبر صادر شد. جسد شکرانه حیدروی 26 ساله از دهه ارمیتن نویای عینی را شب 4 اوت امسال در خانه‌اش پیدا کردند. نزدیکان شوهرش صفیه الله رحمانوف ادعا داشتند که او خود را آویخته است، ولی پیوندانش از مفتشان گفتند که او کشته شده است. یک دادرسی دادگاه نویای عینی گفت صفیه الله رحمانوف در مرافعه‌های دادگاهی با کردار خود یعنی کشتن همسرش اقرار شد و اظهار پشیمانی کرد. و گفت با همسرش شکرانه حیدروا مناقشه کرده از خشم زیاد گلوی او را 10 دقیقه فشرده است. معلوم نیست اقرار محکوم شده تحت چه شرایطی به دست آمده است. نزدیکان صفیه الله رحمانوف حاضر نشدند در ارتباط با حکم دادگاه صحبت کنند. والدان شکرانه حیدروا از حکم دادگاه راضی نیستند. امید مراد و وکیل مدافع آنها دیروز با بازبینی حکم تلاش میکند. گفت وی از او 2 فرزند نابالغ باقی مانده است که حالا در تربیت والدین شکرانه قرار دارند. بر اساس اطلاع وزارت کار داخلی تاجیکستان طی 2 سال اخیر بیش از 10 حالت کشتار همسران با دست شوهران ثبت شده است. کشتار در تاجیکستان بر اساس ماده 104 کدکس جنایی بررسی می شود و این ماده از 8 تا 25 سال زندان را پیش بینی می کند. دوستان عزیز، در پاسخ به سوالهای بیشمار شما وابسته به پروازهای دائمی و گشوده شدن مرز بین تاجیکستان و روسیه باید بگویم که هیچ خبری نیست. وابسته به نقشه پروازهای چارتری در نوید بامدادی معلومات مفصل رو پیشنهاد کردم و میتونید تماشا کنید. تنها همین را میگویم که در نظر است روزهای شنبه و یک شنبه یعنی در 2 روز بعد در مجموع 9 پرواز از شهرهای گوناگون روسیه به دوشنبه صورت بگیرد. خبرگزاری RBK روسیه با تکیه به منبع‌های معتمد در وزارت مالیه و حکومت روسیه نوشته است که روسیه تا استوار شدن وضع سیاسی قرقیزستان از تقدیم هر گونه کمک مالی به این کشور خودداری می‌ورزد. این منبع افزوده است که حالت مذکور تا برقرار گردیدن فعالیت نیروهای دولتی قرقیزستان جاری خواهد بود. RBK میگوید در عین زمان بعد درخواست‌هایشان از وزارت مالیه و حکومت روسیه پاسخ رسمی نگرفتند. دوستان قزاقستان اطلاع داد که جانب فرانسه تفتیش جنایی خود را نسبت رئیس پیشین بانک BTA و مخالف حکومت قزاقستان مختار ابلیازov مستقلانه انجام میدهد و نورسلطان حق دخالت کردن را ندارد. به این دلیل مقامات قزاقستان از دادن جزئیات بیشتر درباره پرونده‌ای که بر اساس آن مختار ابلیازov را در فرانسه بازداشت و رها کردند خودداری ورزند. آخر ماه سپتامبر سال جاری مختار ابلیازov بعد 11 سال استقامت در اروپا نهایت در فرانسه پناهندگی سیاسی پیدا کرد. ابلیازov را هفته گذشته در فرانسه بازداشت و بعد 2 روز آزاد کردند. مخالف قزاق گفت پشت بازداشتی و حکومت قزاقستان می ایستد. ژرار چولاکیان وکیل مدافع ابلیازov خبر داد که مخالف قزاق را در دزدی 7.5 میلیارد دلار عیبدار می کنند. این عیب‌ها در پرونده ذکر شده است که در قزاقستان باز کردند. اتحادیه اروپا دعوت اجباری ساکنان نیم جزیره اشغال شده قریم به ارتش روسیه را محکوم کرده. از مسکو تقاضا نموده است که پایمال کنی قانون‌های بین‌المللی را خاتمه بخشد. روز 15 اکتبر سخنگوی اداره سیاست خارجی اتحادیه اروپا جوزپ بورل اظهار نمود که این اقدام‌ها بخشی از کوشش‌های خدشه‌دار کردن صاحب استقلالی و تمامیت ارضی اوکراین میباشد. اتحادیه اروپا میگوید اشغال نیم جزیره قریم از طرف روسیه را اعتراف نکرده است و نخواهد کرد. این سازمان اعلام نموده است که روسیه
бояд поймолкунии қонунҳои байналмилалӣ дар қаламрави Қримро қатъ кунад. Русия дар моҳи марти соли 2014 Қримро ишғол намуда дастгирии ҷудоихоҳони шарқи Украинаро оғоз намуд. Дар мунақишаҳои шарқи Украина ки то ҳол идома дорад, наздик ба 13200 нафар ба ҳалокат расиданд. Иттиҳоди Аврупо дар якчанд марҳила бар зидди афроде ки бо халалдор кардани соҳибистиқлолӣ ва тамомияти арзии Украина муттаҳам мебошанд, таҳрим ҷорӣ кардааст. Оҷонсии зидди фасод нисбати назоратчии барқ дар душанбе парвандаи ҷиноятӣ оғоз кард. Алишер Назириев ба қаллобӣ муттаҳам мешавад. Ба қавли оҷонсӣ, фарди гумонбар тӯли 2 соли охир бо сӯистифода аз боварии як сокини шаҳри Душанбе ва писари ӯ аз онҳо барои иваз намудани ҳисобкунаки барқӣ пардохти маблағи истифодашуда ва ба расмият даровардани шарти техникӣ дар умум 3950 сомоне гирифтааст. Гуфта мешавад, бо ин амал назоратчии барқ ба номбурдагон зарари ҷиддии моддӣ расонданд. Ва Юсуф Акбарзода, адабиётшиноси маъруфи тоҷик, рӯзи 15 октябр дар 82 солагӣ дар Душанбе даргузашт. Наздиконаш гуфтанд, ки ӯ 2 сол ба ин тараф аз беморӣ ранҷ мебурд. Чанде аз маҳқони соҳаи адабиёт рафтани ӯро талафоти бузург донистанд. Хуб, рандагони азиз, ин чанд хабари тозае буд, ки ман барои шумо гуфтам ва 3 соат пас мунтазири шумо хоҳам буд бо таззияҳои бештар аз ин. Худро эҳтиёт кунед то мулоқоти баъдӣ.